السلام عليكم ورحمة الله وبركاته حاتكو سودة واتاوة برا مشهي برا فنان كاقر دفستيال وحاد صوق عدن كرتان لبركيشان إيا صدن لحية طبان صدح إيو تودباتان وابرا مشهاتي معاك استيكو كلنا وقتigan أوكاله وحاد دي صوق عدن ياو نحستي هرسي السلام عليكم. السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. خضرة صبن. خضرة صبن. وكم مغلي سيف يا عم كم مغلي فرح بعد. وحوي اللي معدولي وين؟ معدولي؟ معدولة. دولة. هي بودكاست نوايو. بودكاست وحوي دولة. هي هستنا. دقوقي دوبيرة لديكري. Dakan kuwa mi do biro la di kere Ita kala dee Ayo la kudar Allah adu wasan tani maay Inta kala idan dee na gilo Hayo hayo Ayo wasan السلام عليكم. عليكم السلام. ما قاعد اتصل لسه. أنا الحزن بالله يا حيا بلي أنا كسر الله يا. هاي أحمد وعد كاسياس كله. عد يعني فنان مي لكن واحد ذات كم مسكح دي سوى حضر النص وصار فنان يسوي حيرة بلا معنى بيان كان مولين وعائلة سو صار. هذا وعائله ذلك أو وفنانين تاني ذلك ويان تكلم وقت كست وحكة الصعداء وحياة بدن أو وحبرشاء يو حديث يو تفسير أنت بقول الصعداء يا كنا وحكم ذي هم برا مشهد ذلك وعيون بهاي في مشهد ما هنا وحي ذلك الصوم برا مرحلة ذي وحي ما الجو لا وح مسكحنا جل عيال جدي ربان صار صار سلام عليك عليكم السلام ما ذل ما سنت هاي كسكا عيات هذا الشيء waxaa filaya inaan qof kastaaba waxa uu hadlaa oo intii reeyigiisa ah waxaa filaya isaguna Axmed inuu hadlay reeyigiisa waxaa filaya in reeyiga Jabuuti uu dhan walba idinka xaqab tiro sida aan u qabo anigu weeyaan aan dalku horumarka u gaarina waqti walba tele iyo radio ba waa laga wada iyo dhibaatooyinkii gumeysigii wixii laga soo baxay saxna waxay ka mid yihiin horumarka dalka iyo in aan lahayn jirnay dhaqan iyo heeso hore fanaaniintuna aan ku ahayn kuwa maanta bilaabay waatan السلام عليكم. عليكم السلام. ما قاعد اتصل لسه. واسعيد داهر خلاص الله يقبل بلاء. سعيد او ادكاس بحيوها. ادكاس يا جيلو. جيل علي هيه. جيل علي قرتي وقبل ده كذا كان حاجة دقن كواهي سنة. وواحد دقن كتان قبل ده سنة هنا مقرن قالها. هستاس. واكا قبل وايا جيلو وين جيل علي. هستنا دقن كاي كان لسه يوصل كم دقن كانوا. والله هالكان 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 دقن فاوي هاي بكان لسه. waa kaliya tan gabadha xaga dhaqanka ka soo gabadha weyn qaaligana waa xageega ha dhaqanka noo inaan ku faano raadka waa inaan ku faano haani ma wixii saado nima wixii saado haysto waxa dhaqan leh haddii xajisto oo fiican tahay waa tayd digistel heestaasi waa heestii dhaqanka hay'ad codkida waxay lagu soo gaarsiinay dahab oo cali oo geela ku magac dheer
ريدنا وحا اسكالها عبد فارح ايو وحا ودما استرنا فنانتي اما ببارنتي كان مارس وياني ايو فنانك كابغانك كالي اي محمد عبد الله السهادة واتا هستي لبادونا دي سوقفتو ألو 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 ألو
هذا رصد بروان الدولة دي بصانة قطة هاي نعم بل كمان تغصى عصوبة هاي هاي ان هاس وحويان فدون جعالة يسئل حمر صوت هاي واتسلوني وينو وانا بكديشو واتسلوني وينو وانا بكديشو اتك علم دي الله علم هادي يا مازن طهي اني معاه ايوه ايه كفتان دلك فهم قناة الدادي سألين كي صح صح ايه نبو صابير ولا عقبك ولا waa tahay dhageystayaal heestaasi gacaway ay ahayd codkooda waxaa si wada jireen ugu soo gaarsiiyay fanaankii allah uu naxariistay abdo ismaaciil buux abdo xamar qor ayuu ahaa iyo fanaanadii fadun ducaale ayaa si wada jira u daran doorinaya heestii gacaway ay ahayd abaan ka sameeyayna waa allah uu naxariistay isagana xasan cilmi heesta saddexaad uu soo qabto
jacaylkii kownka ma isfahantay qaray wanaagga hawayuu finmayy afmiyo isma odhan dhibaad ku mudan afmiyo isma odhan dhibaad ku mudan halo alaykum asalaamu alaykum alaykum asalaam waraxmatullahi wabarakaatu maxamuud aa bari jimca mubaarak ayaan ku leenahay maxamuud baan filayona tahay soo dhowow khayr barakoona maxamuud oo heeska waxaa qaadaya heeska maxamed xuseen waxnada dhalinyarta nimanka jadiidka ma garab waan gartay maxamuud oo codkaaga ma fiicna maxaa ku dhacay codkayga waxaan joogaa waana malaynay maanta meel dheer baan joogaa laakiin boosyogaan miyaan yar bedeli doonaa waxa weyn ba inay arkaa maxamed xuseen baan malaynay meeshii cilid ahayd baad joogtaa ad sheeg gedballaad meesha waxaan joogaa bulle ma maqashay bulle meesha lada haye bulle waxay ka baxsan tahay magaalamada cadow xagaa iyo bekafaasha shadeeda weyn waa kaban salaam ayaan si amar ilaahay adaxdayda baaniyo urkutaaladan qaboday warkayso libin sidaa sidayba wiilil buuxo armaanu turay ninanini adduunyada way ku badanteere howaa tahay dhegeystayaal heestaasi waxaa inuu qaadiyay heesta horta magaceedu waa waayo arag ayaa magaceeda la dhahda heesta fanaanka ku qaadaya waa maxamed xuseen cankadhige ereyda waxaa iskale waa maxamed cumar buux waxaa idin soo qabanayaa un heestii afraad maxaad waqtiga iga hadlaysa meelaadahana
السلام عليكم. عليكم السلام. خضرت بس وحويان ومن عدوني بس صانو قطيع وحويان كل الناس طول بعيد وبرك بريك وطير نفسي السلام عليكم. والله تمام عشان خبرك بالحاوى عرفتوا السلام عليكم حوا محمد الله حواي. السلام عليكم ورحمة الله وبركاته. والله شوق السلام. هذا يكون سلام لنا عديك يا اسمان باهر. أي والله تيار. سلام لنا هي. أي والله لا سوى حواي أن حاض وقتي جاي قال لي صير وده ما شوي أن. سلام يا برنامج هنا أدي أدي ما نقول فرحتنا هاي. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. خضر الصابر ما قاعد يقوم مصطفى باشنا وحكوا سالا مصطفى وعلى زميل ما قصانك وعلى قصانك وعلى سيد الحيس كده دوات كيف رأي مدي ما شاء الله هست محويا وراضو مديق راضو ماش وها هست هدان وديني تعيلك ورمهان وكيس كريم محا واختقا ايقا هذا يا وعد بين السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. محمد بلا يلا ونوعك الله يا. هاي محمد ووعك الله يا نقطتين محمد. إيه كفتوا أرتيل الشيء جا قبل دار رولا. أنا برنامج كأير بقول سوبر لها. هاي. أرت برنامج كأدي أبغى فرح فيها. صح. إيه نوعنا نور الله قفقة نكوها سايو ويلك يا قبل دار وين أرتيل الشيء جا وين الله حكى الشيء جا وين الله الشيء جا هيس تنيك يسميه مع الرؤيد أي كل جوتين أنا معنا يشلون وشكي إذا أبر الندي. في عنتا يا انت عم اقول شو داري لعمل انا هذا يقدر ان نكي محايا هذا ورقة يا اسحي لهاي قفو صحان يا الرجين انا اسكوصة بالعالة ها ها صح ورق هو ورق اللي قد قال لهم يجري بريو هراء لها ان بالك الله اسكي قد قام حالا يرى هذا ورق هي حايا هاي أي قاشاك ما تكون دم ها ورك يا قاشاك اللي قد قال لهم يجري وقت جوا ريد يا قوري يا واحد أجري ورك وقابوها كم عدم بينو اللي قد دونا إن شاء الله هاي سيدة تكون وقفة برنامج ما تعيقوا ريسو وأنا كوا وقت مركي هو ريس هذا عدى برنامج كبحوا عن كسوة قيم جلي أنا كم أنت يا نوكا ريسو وانكو قرر يا وايا ويا إن شاء الله وقت قد بيتا وقت يلا فرصة عروق وإلا قصو دولا يلا قصو دخلت كعد ويدنا واحد كلاس عنده انت هذه هاي عاد قلنا نقرا لك سند انت دغيا سيشن دغوس قيم قال دونتا عاد يا نكون مهنقينا محمد هذه يا ابو سلام برنامج كادي اد ما نقول حبلينا هلكا كسي عندكم حبليا يا غير ما حصلت حي واتي دغستيا خبره بشكي انت سيو نغوس قبل قبوبي اس تي ودن بيس وا اس تي هاي حتى انا دودو من جعيلك ورمها واد كيسنيني ما حد وقتي ايغا هلايس وراكي عيابا لقرناي هايبي إيري كسي فود كسي فود كسي أدقنا سيابا لو قران كرا واتي نقستي يا الوحي عانكو عيلينا يا وعندي بقول نقول يا هاسيهي إنو مري ساكا هاذي صحبي هاستيو ريسي وحي هاستي لقنكا هايدا إنو قادسي دهب علي وحاسني إريادة عبد فارح إيو محمد عبد الله سهالة ولا بيبكتر سيوهين أبو أنت أما هاسي يا شاه ك
مارس سنة الأحد وبلاد أبا فرت مارس هستي قاعد واحد سوي ذا شرعت كل رجوس وقرسلي وافدون دو عليه إيوه عبدو إسماعيل بوح عبدو كفري بحا هستاسي سمعي أوريد إسكالها وحسن علمي هستي واي أرق waxaa cod ka soo nagu soo gaarsiinay maxamed xuseen aan ka dhiga ilaa waxa iska lahaa maxamed umar buux heesti kale inuu dambeeyay hadaan wada inuu jacaylka waxa sameeyay umar macalin allah uu naxariistay heesta codka waxa nagu soo gaarsiinay seerada daahir oo aad wada garateen dhamaantii aad ay aad wada mahadsantihiin hanbalyo ayaan idin leeyahay inta aan jimaa hadan dib u kulmi doono waxaadii allah wuu talo u dhaahdo waan ka soo jawaabi doonaa codsiyadina aad soo dhibateen wixii qalada ama wixii tala aad soo jiidisana waan idin ka qaadan doonaa ده الله ويراهدو أنيكا إيو سودياري إيو سعدية عثمان أو مدودة دهين السفر سمد إسكونا كان حريسي وحن تكتك إنه نبت كليو